ایرونی شما سرگردان خود خو. سلام علیکم، مونده نباشیم بینندای عزیز. خوشحالیم که باز امشب فرا رسید که به خدمت شما باشیم. دوستای نازنین از کانال هراتبورگ در خدمت شما نیم. فردا شب میفهمیم ساعت 9 برنامه لایف تا به ساعت 12 ما خودی همکارا ما هنرمندا در خدمت شما نیم. کانال هراتبورگ که فراموش نکنیم. استاد آقای امینی صاحب هم تشریف بیاریم. شما چیه گیلک جان؟ چیه؟ چی گپ؟ خیریته؟ از حساب برنامه لایف میگم برای بیننده بگیم که کی بخیر و چه کار میکنیم به برنامه. سلام دارم خدمت تمام بینندگان عزیز کانال هراتبورگ. چی اونه که به افغانستان چی بیرون از افغانستان هر کجای جان که هستن سلام شما تقدیم میکنیم. با آلمان بیشتریم شما. خود گیلک جان سبا شو پس سبا شو ها دیگه ساعت 9 به شرطی که خود آقای غلامی نمایشنامه هم کار کنیم، چهاربیتی هم بخونیم. چهاربیتی که یاد نداریم ولی نمایشنامه تا دل شما بخیر. چهاربیتی ها به جمع دل جمع باشیم. چهاربیتی به جمع تشریف بیاریم. شما خیریت گیلک جان؟ غلام سخی جان غلامی هم که به چیری از اینا آشناییم. بیننده میگم شما چی اجرا داریم، مثلا چی خدمت میکنیم برای ما؟ به نام خدا خدمت برادران عزیز هر کجای دنیا که هستیم از کانال هراتبورگ به خدمت شما نیم. ما انشالله نمایش داریم، چهاربیتی داریم، انشالله شما رو شاد نگاه میداریم، انشالله خوش میگذره. تلفن هم داریم، زیرنویس به خیر خوشی به خدمت شما. هر انتقاد پیشنهاد داشتیم. البته برنامه گزارشی هم ما داریم، به دیا میریم، به کوها میریم، به داخل شهر مارکت هایم. با شما تماس بگیرید که بگیم گیلک بره به فلانه دی قوم خویش ما تصویر بگیره که ما برنامه رو ببینیم. ما به خدمت شما نیم. هر امر خدمتی بیده فردا شب ما فراموش نکنیم. کانال هراتبورگ به خدمت شما نه. سابسکرایب تو لایک و شیر هم حیات شما نه. زنگوله چی؟